Çan baş ez fikem hemî baş ve hala waze گشتینە ویدیو کودی بس ev videoya gelek cewaz me turnamentek vekirî. بطولة چه بني بما خلكي Yani بطولة خلكي بطولة Kurdiciye. بطولة آه، پیشبرکی پیشبرک نه نه. تو رو پیشبرکی تحدیه. بلاد کومیت بجن که تورنمنت بطولة کردی چیه؟ برا هشت نفرن. هر هجی بنابودن گدونی که پیش پس بری و خره فکرو و بطولة چاوا بو پاشو تلفن می‌کرد پاشه. یعنی اصلا پاشه یا اختمات چالنج پرانک بسر جماعت اینا برخمه بابو. آره او پاشا تلفن می‌کرد من فکر که اوسو اوسو فکر خوب می‌کرد من حاجه کرد تمام دی چکین. او جی ایکش ایکش لعبه پلیرا تمام تمام هر شيء ديكينا دنا تو باخينم نبي تو من بس ادرام قرأ كيشين هر یک تبي تبر ایکی بل ما چوروی رخ چوروی رخين حتى اخر دي كوديكي كم نبرك اي فوتا بيجي نيف مليون دي برگیرید یک میلیون نيف مليون دلار دینار. باشه. بس باشه مانه و دیوی پاره وی نيف مليونه که از فایده بوم دیدم فونت خو جمهوری خو سنا بيد تو فایده بود سنا خدا که هدیه. دیگه. هر کش واش تا فایده بید دو پاره تا جمهوری خو. یعنی هر هفتش تاید برزور بوین دو پاره فایده کم دنا جمهوری خو. جانم. درسته؟ و هشت نفر کی یعنی نبرن جمهوری وان جوید پشتوانی ای خوب کن. آه بالضبط بالضبط. برا لعبة ماجيكينا کارزان یک تو دو کارکر سه آرمان چهار لورد پنج لورد باروبتر ود نیاسن نبود نه نیاسن جی. اوه دو سه نفر استریمر من کن نابدا. تمام. پاپ کن سر تیک توکی گلک خمینه لورد احمد یوسف پاشا ما گوتی خو فکر گوتی اوجی نابدا. او جی کو جی هر واسه او جی استریمر پاپ جی سر تیک توکی مستمر لگوت کنو برا ام درام قرعه کشین. اینجا بگ واسه کنه کودکی که ویتا برکین. درسته؟ ده پاش بیجنا کا چالن چوه. اول نوبتونه درابین قرعه کشین. یک دو سه. اول لعب کیه؟ لورده. لورد کدی که ویتا برکه. و اول لعب ده او کتن. اول چالش ده او کتن. تمام. كتب برکه برا لورد. لورد كتبر من. کارزان. لورد كتبر من اول لعب ازاو دکن. هر دی فرکای دوی دیکینه. ما با دویم. دوی. ازم. کار. دیکه ویتا برکه که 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 که. آرمان. آرمان. تو آرمان که نبرک. فایده و چه جانم. بر فایده من لوردی. جانم. بلکه اصلا که نبرک نه فین یکم حد آبیه. فایده وین. دشنا راخیریم. راخی تجی گن کدی که ویتا برکه برا پاشا كتب که پاشا كتب احمدی. یعنی جیکو و کارکر کد نبرک. با دکتر من طبعا. برا جیکو و کارکر کد نبرک. تمام. اول ما قرعه کشا. برید دست بگین. اف برنامه و اف چالنج و اف اخر سپانسری گران بازار و پلنگ برام. او دو سپانسری ما کن و چهار حلقه. او دی دیاری دن کدی کی فایده بیدن دیو دیاری ده جمهوری خو. جانم. ما چا ناو خو چه کرد؟ هر هشت نفر چه بون؟ خر کد نبرک. وصيفة دي بزاغ بي. آده چاوره بین کدی کی فایده بیدن. تقريبا دي بدا الشهر يعني افهاري دي فونت فون. حلقه اولی که بو از لوردی نه؟ از لوردین اوتو ازو ارمانين. ام دروجه که دو هشت رقیق وکین پس ام الدفع سگنه گدو دست بیکن گل مدامن چون واش دست بیکن همید باش بن و کیو دیار میوانه که عزیز مهی لورد عزیز تو خیراتی. قالك سباس. تو خوش حال بین تو برزود ویدیو کمدا. اجهر وصا وان شاء الله دي فيديو خوش بي. طبعا جماعه خرادي دي مقرعه كشوي از كذا برتا اول جيم نقول بس از اخيرك من چما فوليفي بگن کدی فایده بید اول جيم كذا بری من. پشتین لعب دینه من بلاف کری کو چور چوا فایده مش در نصف نهایی که بر فایده پنوی و آرمانی. شنو كتشتا نهائي دو آه نهائي. ثاني نهایی و فایده بالنهایی ده نیف میلیون ورگریدن او جی با جمهوری يعني ما فایده بی دل تیک توکی لایو خدا که هدیه شو خالق جلس صد کنه او سر کنه پوبجی سر تیک توکی لایو ود کردن. برام توی ود نیاصل من بحث کرد بو برام دست بگن چالن چاوه. او چالن یا بعد ترند. اجانب کن ایرانی کن عرب جای کری. بجم کردا جنده کا کری. تشته که سرور انا بینم. آوه. کتش خوب لنگه. او جی خو نو بیدن. از وقت بسیار گین و کی زن کش چالنج من نه سری خوب کرد. که چیه یا مشهوره. بجا از بسیار گم حتی بزن اول چی. هر گاه که مزانی از فایده بم. و اول من نجی گرت یا جماعت بم جماعت جی گرت. لوردیش طبعا یا خونه دیگه. اره والله. بجا ده دست میگه چه بسیار بم. جو يدل مثلا يا خوف. که خود چویت مغزن و مثلا بین. برای دست بگین. دست بگین. اول تشتاق الرقه؟ نه. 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 ها بله رقه. بس نش ورقه. نار ناس طازيه. رجعنا. ما بدرس بدرس جمهوري ده. يخارني؟ نه. ابد موضوع. اه. كيت والله كانت المال خراب يجم ايه. اول كان تشتكي مازنه يا بشيكه. فجأة بصير خود درس کرد بده آن. تشتكي مازنه يعني كو ويك چوش مش متى آواهی که ساره نش صام مازن. نه. اما يبچیگه؟ اه. يبچی کد مالا بس رقم که. اول مالده. تيتو تشيت. Ba yani te to çit. Market froşun markete. Ha. Var market froş. Evet sıra hoga. يبرحها Na. Ava destên biçiktir e? Ev kem tu dubare nake. Ez jî psirda dubare nakem. Ev yani ya rojane خلک خورات کرد نانجی rojane tepkarînan. Bale. Ev eva zakê biçîk e. Marketet firoşin. Mal ve hey. Dêk istimal ket. Oy mala te. Wala. Ev mal ve yan dêk an eyala. Dêk istimal ket. Çime. Ev te tepkarînan yani rojane hema mobayle. Ev te yani cevabet de. Ez cabet dijim ez cabet. نه تدوم evet ما دو محاولة بس محاولة بيش بص تقسيم محاولات يعني انت Ere bizan gotî vêt mirov sê Ew tişta xelet. bijin. Ew xelet e min duman. بسيارة بك سر بسيارة نايكر اه بسوليوشن İnsanî neyê mezin e. û mirov kê mal da bikartînin. ولا هو كنت مو بويلا يعني شو تجي جماعات اه ياس برد بردنا كم Bo parastinê yani tiştekî mirov pê girî tu vet ket get nû vekirine. نه ما قلنا ذاك انا افا مطبخ بايا He. اوكي مطبخ الفضاء اتفرج Lê rastî ji ku evî nike de helet birî axwe bes ya min nizaş. Ew jî pisyarê تجي min نزيق ev بوي بسيارة خب كات نزيق بوي Manê min gotî çend ca çî tu têt. يدرسنا Ji kamil ser tiştekî dîtir jî. جناب رجع بسيارة أنا مش- بسيارة يعني ممكن كنت متحرك او انا He. Bu çavdêrî te bikarînin. نه افا بفوقش كيتا كورينان Ne. قدم نفسي كده كنا ايه Elsîka e. آه. ما قلت دي كورتين ما قلت مطبخ افا رفض استعمال كرن Ekîd. جو زرت حتى الظلم Çirê baba elsîka bê. يعني سيكت فرش مقصد انا Elsîkê te firotin. غالبا û neyê xwarinê jî keman. نه نه خورنه Lê bi çi keşî? تشيز Tê tu çî dijî? برو هين تك دوه قلت قال مروفي تحرك قال مروفي تو تشيتا طب بس كم شو ما اخو Here xwe ez demînim. برو افا بو خورد دب كوريان خورنه كور مروف بيتش خود تشتاقي Ne. تمام Mirov neyê mecbûrê leb kar bînît. بله بس نه ببجي ببجي تو نه مجبوري برو مطبخ يعني دقيقة ويا بتشيكا ويا راقة Ne. نه خورنه زوق بدينا تشيكرن He. فخلاص زوق بدينا تشيكرن ما تشاف بابا ايه انا صرت خو Asina ji wek qumaşê ye çawa biş me tem bikin. Yê nerm e an wek asin ye. هر دوك نه Herduk ne. Çi tişta rojan ne dikel mirovî bir. بو چکرنا خورنه تا كورينان كوربي كوربي دا فكرة بن كوربوية Ne. نه كوربوية Yani gelek efsane ye. اه كوربوية صنايع Û li vêrê heye. اه يا سير اول دکمه یا خو چون زانم بو چکرنا خورنه نه كوربوية خزراتي بچتگن Ne. Tê te bikarînan ku mirov tişta pê radiket tişta bikete tê de. نه اول بوزوده گرم تب كورينان Ne. تقريبا مش هكلا Ew. بينهم الطنقوس اجا بينهم الطنقوس اجا Riyan. Dikana vegirê de ye. Elsîka ye. Bes û dizayîn bû çi ez çûyim awa te gotiye me jê dîr ketim. Te gotiye li mal gel mirovî jê mirov gel xotîn tut ber. اه Ya ji ber hindê. اه من موبایل بود نه من تو فرایت ما نشم چی میشه که من نشم. Tê te bikarînan bû vekirin û tişt yani تا قلت نه بجا من بحثê ew افكر نقودي افكر الصوت بس انا Ey zanî çawa ايه şikeka dît çi. انا بحث تشيز ايه Yani neşwa zaruriya laf mirovî bet bes nek ca mirov raket ku mesela mobaylê برضه بس بيجي هم كورس اره Zaruriya ne? اه Aa zaruriya. اول شد مطبخ و بخت خود داده Şu te bes madbaxê ya min sîkxire. Çi sanır çi طب صنعت ترش من. Bira ev e. Me got paqijkirinê got ne. Bo çêkirina qezra dîna. Sê gem çi e. Ev ek parçe ye. E. Ek qit'etin e. Ek qit'etin e. Ê, ne bi kore bijî wextê xwe herê. Kiç gelek kar dînan gelek kur. Yani kiç gelek istemal kan kur. Her du nefsî yek. Çend muhawele kem çavê bi bêne der rolê bêne. Çavê yara xwe. Ev e. Stîle. Ya hey stîl jî ya new'ê hey. New'ê hey. Tamam. Ha. Ne new'ê. Ne. Bisa new'ê hey. Ama dvê da ne. Ê. Simirim sehke me. Dare. Ey dare. Ne. Ev e. Ev e. Ez jî bisyarê dikim. Ev e. Olsun e. Ew jî yê teyn. Ez bisyara got dikim. Ew okey. Dirust bisyara got dikim. E dirust e. Ev e bu tek veda te karînan? Ne. Tamam. Ev e he. Ha ev e. Ê. Tê tev karînan ku mirov pê xwarinê dixwe yani keresteke Ne. ne. Ev e. Yani dêk vî destî kor dîdin. Erê walla. Erê ev e. Ne ev e ser 10 kîlo de weznî yan bin da. Bin da. Bin da. Ev e bu qatkirinê te karînan? Ne. Tamam. Bo paqijkirinê tê tev karînan? Ne. Ev e bu pehenkirinê te karînan? Ne. Evê raçim, dê pehenkem, dê qatkem, dê danim, dê rakem. Erê lut, ev e PUBG ye, taq taq taq. Ne. Ev e tê tev vekirin û girtin hekû mirov kar tînî? Ne. Ev e konter di metbexê de? Ne şimbij me te ew ne şimbij me te ne. Tamam. Ma neyê paqijkirinê ye û weznî kêmtir e gelek ji 10 kîlo da û ne asin e jî û ne qumaş e jî û divêtin gel mirovî bit û li sîkê ye hey. Sîkê difiroşin me gotiye. Ev sîkê difiroşin tê te firotin û yê muhîm e mirov kirî. Belê. Nê min du hevî dît ma ez vê bêjim. Ne nebêje nebêje. Ê Bo spîkirina tiştekî te. Ne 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 ne. Ev off vê dikevît off. Yani îlo off bike heta vê îstîmal ke. Ne. Tamam. Wala ve çiya bimîne wextê Xwedê ve çiya ve. Evî heke meselen ne daîmî ye mirov kirît. Heke wextî xilas mirov tavêjî. Ne. Ha heke wextî xilas wextî Xwedê çi بس وقتی gelek yani. Yani ihtimale salak bir heşteye be. Ha Ne خلاص bir de ha. Bas belki çi bixwe êbîniye ve. Ey çend nizî giribûyî. Ev e bira me got matbaxê ve hey. Av jî bêna kevî ne bo qatkirinê ne bo pehenkirinê ne bo paqijkirinê me ew jî gotibû me ne bo paqijkirinê jî nîne me gotibû. Kuda zira xwe kem zira xwe lab kem zira xwe kem çi bisyar kem. Ev e tu sopê têk vedet. Ne. Fakat cara dedim. Me ji bî çi bisyar kirîne. Mirov neşid bêvî derkevît. Me fisere nekiriye. Mirov neşid bêvî derkevît. Böyle abi. Bele tu şi bêvî derkevî. Tu işte kom ve. إذا بدي كده برخم لنا. Ev e yê murabbe Ne. Ey deng bu da. Abi işte Evet. deste da. Ey. Deste mi çıktı? Destem de destem biçiktir ya. Abi işte deste de da. Ne Eş pasî da Evet. pasî mazin. Evet pasti. Da işte deste mi çıktı? Asıl da ha درستایی de tu تگیری بچیگم. Evet abzane. زانه Nisa. من evet عجیب زانم سعیدا. Ev lop çê bana dişin. Evî mirov tijmêrît yani mesela destê mirovî da mirov tijmêrît. نه تزیهن. Ev esasen fizik Ama ne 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 tercümatın. Eve دنا بنتشتا Ne. تی خود متش ما آخر گفت نه بنتشتا سرتشتا مربع نه مربع دیگه بسرعه قوی کم هره هره Za beja. Za esma. تمام اوه شیپیوی ما گفت نه مربع یه درجه درجه ها. چرا وقت خدا Eve. Lego yedmal ben. بله Ew bice ev tişte. Tê karînan bo tiştekî? اه اوه گرووره Ne. بختي خود من مربع گوت من درجه درجه گوت من گروور گوت Dirij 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 اه درجه درجه تا بسیار درست جواب نداد اگه دستم درجه درجه نه Na bes navek destê dirij. یعنی Bes mal da tê tev karînan ji derve nayê tev karînan. Yani mesela tu neşir derve hemî cevap kar binî. بله اوه یک دست شب کار بینی وی اه. یک دست هره بابا هره ای. Germkirinê û sarkirinê. نه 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 اوه با برینی تب کاریان Ne. برینی تشکی برینی نه Ev tiştek vî kar ket. تتکدن Vî kar ket. Tiştek vî kar ket. Şol ket vî. اه. Eve bu şkondina tiştekî te kariyan. Ne. Eve نوعت yani neyle ji destê min biçîktir. Belkî Ne. hebit ji destê min meztir. Ne. Xirî qiyasê. Ew te pisyar kir çima dora min e. Ev xatar e. Em. Xelas. Tu tam zanim. Eve heta emrek yani bi tu kar bînî mezin bî an hemamî emir dirust e. تقریبا. باید سه سالی دو سالی نشد باقی برو منه. نش استعمال کرد. برو اوه. خلاص بیت. اه. قادر از دیگه Evî اه. gelek tişt pê vene mirov kar bînît. نه. از پسرم کم جا بگه بجم. اه. هف بیت اوه. چقماقه. اوه درش. اوه سری آسان بنه پلاستیک نه؟ نه. ها چقماق عادیه. نه. واه Bu çakma. یا خونه زعگه پیره. ام لا بیزده چی امو. Demirim خودی. ای بسیارم که از فایده اون طبعا. وال چقماق. Ya mil bermin Wel sen. eve. Ço sê tiştan min got kontrol e. ايه و kamîre qufle Sergin. swîç heftişte. خب لفته بتاع او بيجم تا قلت مر بس حموت كات ما قلت بيجيك قال بيجيك Erê. دو بيجمني هنكا متا او هندا Ê te ew got çinam te sipsiyarê bikin. نعم قلت دست دود گرم Te psiyaret xoş xir kirin. اوا قالت دو چی چی قالت دو چی چی قالت دو چی Ê mezra xwe kir ايه mobil. موبايل Pakte. ايه ايه تمام جل كان موبايل ايه ايه او خط استا قلت مانا ها. چت موبايل ده Tişî tiştin. نه موبايل داخلي چت كبي ده موبايل Şehin. چدي Par. چدي Mike. نه نگم من اخر محتاج ميات كرم He. او چه تو تکریش بلیم موبایل که موبایل ده چه دشت موبایل تا افته اه. تو ویت چه تکری که بر موبایل چیه تو موبایل گرسی گب کرین Ê. تو چه کار بینی Ne. ده چه نگه Beled çim. چو Mudhelkê xelas. ای ده چه ده چه هگه تو وای فای نوگه چه دی وگه Hesabekî. نه. Ma Gmail'e xwe daxil geçe xelay geçe. اوف اوف میگم Password. نه موبایل محتاجين انترنت يا مانا موبایل Erê. هگه موبایل محتاجين انترنت بید و وای فای نبید ده چه شد انترنت Xata. ای چیه خط ما خطی چیه Sim kart. ای سیم کارت Vay hava. خلاص سیم کارت Hemen şif sana itire. عارف خود صنایع ترک چقماق بده چه زام چقماق چه مطبخ دیر چوم هات حتی قد موبایل میگد ولا بيشتم ميموري وما سيم كارت Mezra sim kartî nekir mezra hemî tişta kir xwe bes sim kartî ne. یا معقول بسر در پس نزیگونه He. یا صنایع بو یا ما چقماق اشما مطبخه و گفتم پلاستیک آسونه اشما کیرکو چما مقال چما پهنکنه چما جهاز اشما جزت کوره بو چما شفشه چما بند همه همه تشتا حتی از گشتی ما ودي خطر میگفت اه یان اوگرکه یان مقصه کیرکه آن قزمه چما خرش دستیم کار نزانی لبوری بهم بیات فایده بی دست پیش بهم بس از فایده هم دیگه بر یان پانو یان آرمانی چما نصف نیایی برا دست خوش. به خوش حال وین حتی چالنج کدی İnşallah. دلورت گل نبیدن. İnşallah.